سچو سچا سچو سچا پاڻ صاحب پوڄ پنهنجا ڪرمپور ايس ايس ڊي مان ڄايل ۽ سنگت جي پيار سان شهنشاهه ستگرو سائين سترام داس صاحب جن جي 151 سالا جنم ورش جي اپلڪش ۾ اڄ ايس ايس ڊي سک سمرن سماروهه جي پيار ڀري اوسر تي شامل ٿيا آهيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏهوري صاحب، سنت سترام ڌام، راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. اسان جڏهن به انهي سچي سائين جي دامن ۾ ايندا آهيون يا ان جي نالي تي ڪنهن اتسو جو آيوجن ڪندا آهيون ته ان جو مقصد هوندو آهي پنهنجي جيون کي ان جي رحمتن سان ڀارڻ. ۽ جڏهن اسان کي انهي سچي سائين جي رحمت، ان جا سنديش، ان جا وچن ملندا آهن ۽ ان تي هلندا آهيون ته پوء جيون پاڻ ئي اتساهه بڻجي ويندو آهي، سک بڻجي ويندو آهي، خوشيون بڻجي ويندو آهي. جڳهه تي هي انساني جنم اسان کي جيڪو مليو آهي، مالڪ اسان تي ڪرپا ۽ ڪرڻا ڪئي آهي جو هن انسان بڻايو آهي. هاڻي اسان صرف انسان ٿي ڪري هلون. يعني اها سمجهه، اهو عمل، اهو ٻڌي، اهي ڪرم، اهي اسان جو جيون هوندا آهن. اهي سنت، اهي مهاتما اسان کي اهڙو ڏس ڏيندا آهن، ان تي اهڙو هلندا آهن. ته جيئن اسان جو جيون سدائين سکن ۽ خوشين سان مهڪندو رهي ۽ ان جي سمجهائڻ جو طريقو به ايڏو نرالو هوندو آهي. جيئن. هڪڙي سنت جي آشرم تي. ڪجهه شيواداري شش رهندا ۽ هڪڙي ڏينهن انهن مان ٽي ڄڻا سنت ڏي آيا. چي سائين اسين چاهيون ٿا توهان کي ڪجهه ڀيٽ ڪيون، پر ڀيٽ اهو ڪجهه ڪيون جيڪو توهان کي پسند اچي. سنت کلي چئي پيو، منهنجي مرضي سان ڀيٽا ڏيندا ڪي؟ چي ها سائين. ته سنت راجا هڪڙو ٿيلهو پيو پريو، چئي ٿيلهو کڻي وٺو، ٿيلهو کڻي آيا. هنن سوچيو ته هاڻي سنت ڇا چوندو؟ چي بس مون کي ايترو ڪجهه کپي جي سڪا پتا، سڪن پتن جو اها کي ٿيلهو ڀري ڏيو، کڻي اچ. سڀ ڏاڍا خوش ٿي ويا. سڪل پتا اونئن ئي آشرم ٻاهر جهنگ. ڇڙو وڃي ڪري ميڙي ڪري کڻي اچڻو آهي ٻيو ڪرڻو ڇا آهي؟ چيس بس حڪم ڪر سا هاڻي کڻي اچ. سائين چيو وڃ صرف سڪر پتن جو ٿيلهو کپي ٻيو ڪجهه به نه. هڪدم ٿيلهو کڻي ڪري نڪري پيا. اتي ويا ته جهڳ ۾ ڪاٿي به هڪ پتو ٻه پتا مليا مشڪل سان. اڳتي وڃي ڪوئي ڪوئي پتن هنن کي سڪا پتا ٻه چار مشڪل سان مليا. سڄو جهڳ ڳولي ماريائون. چيائون ته ٿيلهو ڀري به وڃڻو آهي ۽ سڪن پتن جي ڪا اهميت به نه هجي. ان کي چيو ته سڪا پتا هن چيو سڪا پتا ڏاڍي مان ڏکوڙ پيا ته اسان روٽي پچائڻ ۾ ڪم ايندا ته سڪا پتا ڪهڙي ڪم ايندا. ٿيلهو کپندو آهي ان ڪري ڪٿي ملندا؟ چي ها پئي پري هڪڙو ڳوٺ آهي اتي هڪڙو واپاري پتن جو ڪم ڪندو آهي ۽ سڪيون ڪاٺيون پتا رکندو آهي پوء وري وڪڻي ڇڏيندو آهي. تنهن جي ڪري ان وٽ پيا هوندا اهي گهڻا. سڀ ڳوٺ ۾ ويا. ان کان پڇيو، بابا اپن چيو ڪي سڪا پتا ۽ ڪاٺيون ته مون جام هيون. اڃا ٽيون ڏينهن به نه جو آيو جيڪو باهه ٻارڻ وارو مان کان سڀئي وٺي ويو ڏئي ڇڏيومانس جيڪي هيون باقي بس ايتري ڪمائي ٿي جي سڪن پتن جو مان کي مول ملي ويو. ته وري ڳولي ويا ان ڏي ويا ان چيس مان ته سڀ مٺي ۾ ٻاري ڇڏيون جيڪي هيون. ان کان پڇيو ٻيو ڪو ڏس ڏي. چيو پريون ڳوٺ آ اتي هڪڙو ڪم ڪندو آ سڪن پتن جو سو ان کي ڏسو. هي وري اتي ويا. انهي کي چيو سڪا پتا. هن چيو سڪا پتا ته مان جام هيا پر مان چونگا ٺهيندو آهيان جيڪي روٽي ۾ سبزي ۾ هلندا ني پتن جا. ان ڪري پتا ٺاهي ڪري هفتو اڳ ۾ منهنجا سڄا ڊونگا جيڪي هن شهر وارو هڪڙو وٺي ويو سڄا وڪڻي ڇڏيم جيڪي هيا گهر ۾ شادي هيس وٺي ويو سڀ اوڏي ويا. اهي سڀ پريشان ٿي ويا سڪا پتا نه پيا ملن. ان کي چيو ٻيو ڪو ڪاٿي پتو هجئي ڪوئي ڏس هجئي اسان کي ٿورو سڪا پتا کپندا آهن ٻيو ڪجهه کپندو ئي ناهي صرف اهي ڏي. هن چيو هڪڙي ٻڍڙي مائي آ انهي وٽ سڪا پتا هوندا جي متان انهي وٽ هجي ان ڏي وڃ. وري ٽئي هڪڙي ٻڍڙي مائي جو گهر وڃي کڙڪايائين در. چيومانس اسان کي سڪا پتا کپندا آهن اهي ڪجهه ڏي. چي با مان وٽ کوڙ پيا سڀئي سڪائي رکيم اڃا ڪالهه مان گهوٽي ڪري سڀئي ڇاڻي ڪري ان ۾ ستيون ٺهيندي آهي ان مان دوائيون ٺاهي رکيون ان جون جيڪي به هيون سڀئي پورا ٿي ويا. سو ڇا ٿيندو هنن کي ڪوئي پتا هٿ نه اچي. ۽ آخر شام ٿي وئي گهمي گهمي. پريشان ٿي خالي ٿيلهو کڻي ٻه چار پتا جيڪي هيا اچي هٿ ۾ آيا. اچي ڪري چپ ڪري ويهي رهيا. سنت کليو. چي پتا کڻي آيا آهيو؟ چي سائين ڏاڍو ڳولياسين هڪ هڪ ڏي وياسين پر پتا نه مليا. سنت چيو. چي بس اها ئي سکيا اٿو، اهو ئي سنديش اٿو، ان تي ئي عمل ڪجو. ۽ ان ۾ هڪڙو سمجهدار هو. ان چيو سائين بس آسيس ڪيو ان تي عمل ڪئي. جيڪو ڏٺوسين. ٻئي پڇيس، چي سنت ڇا چيو؟ چي سنت چيو پتي جي ڪا اهميت ڪونهي. انهي ڪري ڪڏهن به پنهنجي زندگي ۾ سنسار ۾ ڪنهن کي گهٽ نه سمجهجو، سڀني کي هر ڪو وقت سر پنهنجي اهميت رکندو آهي، جيستائين قدر ڪجي ڪڏهن قدر نه تنهنجي ڪري اسان جيون ۾ جڏهن هر چيز جو قدر ڪنداسين. ڪنهن جي اهميت کي گهٽ نه سمجهنداسين. هر ڪو وقت سان پنهنجو بادشاهه هوندو آهي. ڪنهن وقت به ڪنهن جو ڪم پوندو آهي، ڪنهن وقت به ڪيئن هوندو آهي. ته پوء اسان ڪنهن کي گهٽ نه سمجهون. ۽ جنهن ڏينهن. اسان کي جيون ۾ اها سمجهه اچي وئي. اسان ڪنهن کي گهٽ نه سمجهنداسين، سڀ کي عزت ڏينداسين. ته پوء جنهن ڏينهن اسان ڪنهن کي گهٽ نه سمجهيوسين، پوء انهي ڏينهن کان مالڪ ڪڏهن اسان کي گهٽ نه ڪندو، اسان سدائين اوچا رهنداسين، سدائين بهتر رهنداسين. انهي ڪري انهي سچي سائين اسان کي سمجهايو ته هر هڪ کي آدر ڏيو، هر هڪ کي عزت ڏيو، هر هڪ سان پيار ڪيو. ۽ هر هڪ کي پيار ۽ آدر ڏيڻ جي لاء ان سچي سائين جي جيون کي ڏسنداسين ته انهن مٿي کڻڻ جي لاء ڪيترو ڪجهه ڪيو. جيئن هڪ دفعو شهدادپور جا ٻه ڄڻا سائين جن جي يا راڻڪي صاحب جي چي سائين اسان کان ڪوئي غلطي ٿي، قصور اسان کان ٿيو آهي، پر اسان کي پنهنجي چاچ شال وارن شال ٻنهي کان لاهي ڇڏيو آهي، ڪوئي تعلق رکڻ لاء تيار ڪونهي، جيڪي معافي وٺون ڪجهه ڪرون ۽ ڪوئي ڪنهن کي وٺي وڃون ته ڪوئي هلڻ جي لاء تيار ڪونهي، ڪيترا گهر ويائون، مائٽن ڏي ويائون، سنتن ڏي ويائون، انهن ڏي ويائون، ڪوئي گڏ هلڻ جي لاء به تيار ڪونهي، ڇاڪاڻ جڏهن پهچان اسان کي شاهر جو لاٿو، اسان جو قصور ڪو اهڙو جو پهچان فيصلو ڪيو ته جيڪو توهان سان گڏ ايندو، ڪڏهن توهان جي سفارشي ٿي ڪري ايندو توهان سان گڏ، ته پنهنجو ڏاڙهي، مڇان، مٿو سڄو ڪوڙائي ڪري پوء اچي. هاڻي جنهن ڏي وڃ اهو شرط قبول ڪرڻ لاء ڪوئي تيار ڪونهي ته ڏاڙهي مٿو مڇان ڪوڙائي ڪري ڪير هلي. پهريون ئي پنهنجي لوائي. تنهن جي ڪري ٻيو ڪوئي آسرو ڪونهي توهان ڏي آياسين توهان ڪجهه ڪيو اسان جو. ته سائين جو ڪو قصور هو. چلو بس هاڻي ته آسيس ڪيو توهان ئي ڪجهه ڪري سگهندا. سائين بس ٺيڪ آ ٻئي ڏينهن گڏجي هلنداسين. ۽ سائين جن مون سان گڏجي ڪري شهدادپور ويا. شهدادپور شهر ۾ جي داخل ٿيون پيا ته شهر جي منهن ۾ هڪڙي حجام جو دڪان هو. سڌو سائين جن پهرين حجام جي دڪان تي ويا. اهي ٻه ڄڻا هيا. سو ان کي حجام کي چيو ته منهنجو ڏاڙهي، مٿو، مڇان سڀ ڪوڙ. ته حجام سائين جن کي ته نه سڃاڻيندو پر انهن ٻنهي کي ته سڃاڻيندو. سو سائين جن کي ويهائي ڪري چيس هونء بس سڀ جيڪي به پنهنجا استرو وغيره سڀ تکا ڪران سو پاڻي ڀري چان مان ڪيان ٿو. حجام ڪو سمجهدار هو سو هڪدم پاڻي جو مان وغيره لهي ڪري سڌو ويو پهچان تي شهر وارن ڏي. چيائين مان کي پتو ناهي آهي ڪير پر جيڪي ٻه ڄڻا توهان کي شهر کي لاٿو هئي انهن سان گڏ هڪڙي ڪا شخصيت آئي آهي. ان جو چهرو تيز سان چمڪي ٿو، مستڪ ۾ نور ٻرندو پيو اٿس. ڏسڻ سان ئي ڪا وڏي ڪا شخصيت لڳندي پئي آ. سو اچڻ سان مون کي چيائين ته منهنجو ڏاڙهي مٿو مڇان سڀ ڪوڙ. تنهن جي ڪري مان توهان کي ٻڌائڻ آيو آهيان ته ڪوئي اچي اٿو ڪير آ اهو مان کي پتو ناهي. پنهنجا ته مون تان ٻڌي ترس سان ڏسون ٿا. انهن ٻچا کي ته موڪلياسين ڏسي ڪري گهمندي ڪري ڏسي اچو ڪير آ. سو جيئن ويا، حجام جي دڪان جي ٻاهرون ٽپيا، ڏسي ڪري هڪدم آيا پنهنجا ڏي. چيائين هي ته راڙڪي صاحب کان سائين سترام داس صاحب جن اهي ويٺا آهن ته مڇون ڏاڙهيون ڪرائڻ لاء. پنهنجا ته هڪدم گڏ ٿي وئي، شهر گڏ ٿي ويو. چي سائين جن ان سان گڏجي آيا آهن. ته پنهنجا پرشاد کڻي ڪري شهر وارا سڀ سڀ حجام جي دڪان تي. چي سائين ڪهڙي ڳالهه ٿا اچو نه حڪم ڪرو ڇا ڪرڻو آهي جيڪو توهان چئو. سائين چيو نه توهان جو پهريون توهان جيڪو شرط رکي آهي ته ڏاڙهي مٿو مون ڇا ڪوڙائي ڪري پوء اچو ان ڪري ڪوڙائي ڪري پوء توهان ڏي اچون ٿا اسان توهان ڏي. چيو سائين شرط شرط واري سان توهان سان ڪهڙي شرط آهي توهان صبح اچو حڪم ڪرو ڪرڻو ڇا آهي توهان صرف توهان سڏ اچو ته سهي توهان هلو ته سهي. تڏهن سائين جن چيو توهان پنهنجي شرط پوري ڪريو. مٿي مان هڪڙو وار ڪڍي ڪري سائين جن کي ڏنو ۽ چيو جڏهن ڪوئي سون يا چاندي جي ڪا چيز، منڊري هجي، ايئرنگ هجي، ڪوئي چيز هجي، اها ڪيچڙ يا گند يا گٽر ۾ ڪري پوندي آهي. اها ڳولي ڦولي گٽر مان کڻي ڪري وري ڌوئي ڪري وري پائيندا آهيون. ڪڏهن ٻار اڇلائي ڇڏي آهي ڀئي گٽر ۾ ڪري آهي. اگر اهو هڪڙو ميٽيل آهي، سون، چاندي، ڪجهه به، اگر اهو ڌوئي ڪري وري اسان پنهنجي بدن تي، پنهنجي نڪ تي، پنهنجي ڪن تي، پنهنجي هٿ ۾ پائي سگهندا آهيون. اگر ڪنهن انسان کان غلطي ٿي ٿي وڃي ته وري ان کي اسان ڀاڪر پائي ڪري انسان نه ڪري سگهندا آهيون، ان کي پنهنجو پاڻ سان ملائي ڪري. سو جڏهن اسان انهي سچي سائين جي وچنن کي کڻندا آهيون ۽ ڪنهن کي به گهٽ نه سمجهندا آهيون ته پوء سنسار منجهون سڀ خرابيون ختم ٿي وينديون. حقيقت ۾ خرابي جو ڪارڻ اهو ٿيندو آهي جڏهن اسان هڪ ٻئي کي صرف نيچو ڏيکارڻ ۾ پورا هوندا آهيون. اسان جي جيون ۾ تقريباً تقريباً ٻئي جي گلا، ٻئي کي گهٽ ڏيڻ، ٻئي کي نه سهڻ، انهي ۾ تمام گهڻو اسان وقت وڃائيندا آهيون ۽ انهي اسان کي ٻئي کي نيچو ڏيکارڻ ۾ جيتري اسان جي شڪتي، جيتري انرجي ويندي آهي، جيترو اسان پنهنجو گهڻو ڪجهه وڃائيندا آهيون، جيترو گلا ڪري جيڪي پاپ ڪندا آهيون، ڪنهن کي ڏکيو ڪري اسان پنهنجو پاڻ کي گنهگار ڪندا آهيون. حقيقت ۾ جيترو اسان ان تي مٿو ماريندا آهيون، جيتري صحت وڃائيندا آهيون، جيترو پنهنجو پاڻ جو زيان ڪندا آهيون، اسان ان جي جڳهه تي ڇڙو ڪنهن کي عزت ڏئي ڪري پنهنجي گلي لڳائي ڪري پيار ڪيون، هڪ ته اسان کي پرسنتا ملندي، خوشي ملندي، خوشي سان گڏ اسان کي صحت ملندي ۽ صحت سان گڏ جيون ۾ سدائين سک ۽ شانتي ۽ سمرڌي ايتري ملندي جي ڪڏهن پاڻ ڪرنداسين ئي نه، سدائين اوچا رهنداسين، سدائين مٿان رهنداسين، سدائين بهتر رهنداسين. تنهن جي ڪري جيون ۾ اسان کي هر موڙ تي، هر موقعي تي ڪڏهن به ڪنهن کي نيچو ڏيکارڻ جي عادت نه هئڻ کپي. ڪنهن کي به گهٽ نه سمجهو ۽ جيڪڏهن ڪڏهن ڪنهن غلطي سان اسان سان غلط ڪيو به هجي ته پوء ڪڏهن موقعو اچي ته ان سان به غلط نه هلو. ڇاڪاڻ ته ڪڏهن ڪڏهن اهڙو موقعو ايندو آهي جو جيڪو غلط ڪندو آ، وقت بدلندي دير نه هوندي آ. ڏينهن ڪهڙا به ڪنهن جي لاء اچي سگهن ٿا. جو ساڳو سچي سائين جو مثال. هڪڙي شخص. ٻئي انسان جي لاء جاٿي ويندو اتي گلا ڪندو، جاٿي ويندو ان جي لاء گهٽ وڌ ڳالهائيندو. ڇاڪاڻ ته هي ٿورو مٿي هوندو هو، پئسي وارو هوندو هو. جيڪو گهٽ پئسي وارن سان تمام گهڻي ڪندو هو، ٿوري ٿوري ڳالهه تي ان جي بيعزتي ڪندو هو، ٿوري ٿوري ڳالهه تي هلندو هو. ۽ هو سائين جن ڏي آيو. چيسين مون کي ايترو رهڻ جهڙو نه ڇڏيو اٿئي، ايتري بيعزتي ڪندو آ، هر هڪ جڳهه تي ايترو ڳالهائيندو آ، جاٿي وڻندو اٿس گلا ڪندو آ، چئن جي سامهون بيعزتي ڪري رکندو آ. تنهنجي ڪري آسيس ڪيو ته وري منهنجي هاڻي ڪاٿو بيعزتي برداشت نه ٿيندي آ، مان ڏاڍو پريشان هوندو آهيان. تڏهن سائين جن ان کي مٿي تي هٿ رکيو آسيس ڪئي. چيس چڱو مالڪ توکي عزت وارو ڪندو پر ياد رکجانء زندگي ۾ تون ڪنهن جي بيعزتي ڪڏهن نه ڪجانء. تون هر هڪ منهنجو چڱائي ڏسجانء. چيس سائين بس آسيس ڪرو. جيئن آسيس ڪري وٺي ويو تيئن قدرت ان کي ڀاڳ لڳو. جيئن ڀاڳ لڳو وڌيو وسيو ته هڪڙو تمام. جيترو وري ڀاڳ لڳيس پيو، جيئن سائين جن کي چيو، اوترو چڱو ٿئي پيو، اوترو بهتر ٿئي پيو. ۽ قدرتاً جيڪو روز هن کي تنگ ڪندو، پريشان ڪندو، هر هڪ جڳهه تي هن جي عزت لاهيندو، ان جا ڏينهن قدرتاً ابتا ٿيا. ۽ اهڙو موقعو آيو، چي انهي کي هن ۾ ڪم پيو. جڏهن هندي آيو ته هاڻي جڏهن ماڻهو ڪنهن جي ڪوئي لهيندو آ، ڪوئي غلط هلندو آ ته پوء ويندي به ته شرم ٿيندو آ ڪنهن تي ته يار مان ايتري هن سان غلط ڪيو آ هاڻي ڪهڙي منهن سان وڃانس. سو هن کي پنهنجو شرم کائي پيو، پنهنجو اندر کائي پيو. پر مجبوري کان وڃيس به پيو ڪنڌ هيٺ ڪري ته جيئن هوڏي ويو ته انهي هڪدم هن کي پيار سان کڻي ڪري ڀاڪر پائي ڪري ڪرسي تي ويهايو، گڏ ويهايس، پڇيس ڪهڙو ڪم ڪهڙو ڪي. ته هن چيس، شايد مان کي ڏاڍو شرم ٿيندو پيو آهي، مان تنهنجي هر جڳهه روز ايتري بيعزتي ڪندو هيم، هاڻي مان جو ڪم پيو آهي پر پوء تو ڏي آيو آهيان، پر پهريون ته مان توکي ايترو گهٽ وڌ ڳالهائيندو هيم، هر جڳهه تي ڪاٿي تنهنجي عزت نه ڪئي آهي. هن چيو، تون سڄي عزت تو جي ڪري آهي، سڄو پيار ئي تو جي ڪري آهي. اڄ مان جيڪو ڪرسي تي آهيان، اهو به ته مان تو جي ڪري آهي. تنهنجي ڪري تنهنجون ته مان تي تمام وڏيون مهربانيون، تون مان سان ڪهڙو غلط ڪيو؟ جيئن هن کي سچي سائين چيو ته تون ڪڏهن ڪنهن جي بيعزتي جي گلا نه ڪجانء. هن چيو مان تنهنجي يڪو بيعزتي ڪئي گلا ڪئي مان تنهنجي ڪڏهن عزت ڪئي. چيس جيڪڏهن تون مانجي بيعزتي نه ڪرين ها گلا نه ڪرين ها مان کي ايڏو نيچو نه ڏيکارين ها ته مان سچي سائين ڏي ڪيئن وڃان هن جي آشيرواد ملندي تنهنجي ڪري ته آشيرواد ملي نه. سو جڏهن اسان گڻ مان گڻ ته پنهنجي جڳهه تي اوگڻ منجهان به گڻ ڪڍڻ جي عادت پوي. ڪنهن غلط هلڻ واري کي به چڱو سمجهڻ جي عادت پوي. پوء انسان اهو ڪڏهن بار نه کائيندو آهي، ڪڏهن پوئتي نه پوندو آهي. تنهنجي ڪري انهي سچي سائين چيو، زندگي ۾ جيترو وڌو، جيترو وسو، اوترو ڪنهن کي گهٽ ڪڏهن نيچو نه سمجهو. جيترو جيترو ڪنهن کي عزت ڏيندا وي، جيترو جيترو ڪنهن سان بهتر وهنوار ڪندا وي، ته پوء جيترو توهان کي لڳندو ٻئي کي عزت ڏيندؤ، مالڪ توهان کي اوتري عزت ڏيندو ويندو، اوتري مٿي کڻندا ويندو، ڪڏهن ته جيون ۾ هيٺ نه پوندا وي، سدائين اڳتي هوندؤ. سو حقيقت ۾ اسان جڏهن به سچي سائين جي دامن ۾ ايندا آهيون، ان جو مقصد آهي اسان مٿي کڻندا آهيون ۽ انهي ڪري انهي سچي سائين جي نالي تي هوندو به سک سمرن سنڀالو. ڇاڪاڻ ته عام طور سان انسان جيڪي ئي آهيون، جڏهن سک جون گهڙيون هونديون آهن، تڏهن ئي اسان لڙکڙائيندا آهيون، تڏهن ئي اسان جو جيون جڳمڳائيندو آهي. زندگي ۾ جيترا جيترا سک ايندا آهن، اوتري اسان کي ڪڏهن سنگت، ڪڏهن کاڌو، ڪڏهن پيتو، ڪڏهن اٿي، ڪڏهن ويٺي، ڪٿي وڃڻ، اسان کي جيترا سک ملندا ويندا، اوترو اسان مالڪ کان پري ٿيندا ويندا ۽ جيترا سک ملندا آهن، اوترو مالڪ کان پري ٿيندا آهيون، جيترو مالڪ کان پري ٿيندا آهيون، اوترو من ماني وڌندي آهي، جيتري من ماني وڌندي آهي، اوتري ڪنهن جي گلا، ڪنهن جي غيبت، ڪنهن کي گهٽ ڏيکارڻ، ڪنهن کي نيچو ڏيکارڻ، اسان جو جيون پوئتي پوندو آهي، تان جو پنهنجي سکن جو ٽائيم پورو ڪري وري دکن ۾ ويندا آهيون. پر سمجهه جي ڳالهه اها هوندي آهي ته جڏهن سک جو وقت هجي، سک جي وقت ۾ مالڪ جو سمرڻ هجي، بهتر رهڻ هجي، ان جو نام ڌيان جاپ هجي ۽ انهي وقت چڱائي هجي. جڏهن سکن جي ڏينهن ۾ اسان سمرن ڪنداسين، انهي مالڪ جي ياد هوندي ته پوء ڪڏهن جيون ۾ ڏک ايندا ئي نه، سک ئي وڌندا رهندا، اسان سدائين سکيا ئي رهنداسين، خوش تنهنجي ڪري اسان سکن جي وقت ۾ پنهنجا پير وڌيڪ مضبوط ڪرڻ، ڇاڪاڻ ڏک جي وقت ته مالڪ کي ياد ڪبو ئي آهي، پر سمجهه جي ڳالهه اها هوندي آهي ته جيڪڏهن پهريون ڏک اچي ۽ بعد ۾ سک اچي ته پوء پهريان ڏک وسري ويندا آهن، پر مالڪ رحمت ڪري پهريون سک هجي ۽ پوء بعد ۾ ڪي ڏک اچن ته پوء پهريان سک ڏاڍو ستائيندا آهن، ڏاڍو ڏکيو ڪندا آهن، ڏاڍو ياد ايندا آهن. تنهنجي ڪري جيون ۾ ڏکن کان بعد سک ته سدائين هجن، پر شل سکن کان بعد وري جيون ۾ ڏک نه اچن، مالڪ سدائين سکيو رکي. تنهنجي ڪري سک سمرن سماروهه جو مقصد اهو هوندو آهي ته سک جي وقت مالڪ جي ياد ڀري هجي، سک جي وقت اسان جي چڱائي هجي. ۽ جيئن انهي سچي سائين چيو، چي مالڪ جيترو وڌائي، جيترو وسائي. اوترو ڪنهن کي تون نيچو نه ڏيکارجانء، سدائين ڪنهن هر ڪنهن جي عزت ڪجانء، بهتر ڪجانء. ۽ جڏهن انهي وچن کنيائون، جنهن ان کي سڄي عمر نيچو ڏيکاريو، تڏهن اهو به آيس ته ان کي چيو ته تون مان سان غلط ڇا جو ليو، تنهنجي ته ڀلائي آهي، تون مان کي ڏکيو نه ڪرين ها ته مان ايترو سکيو ڪيئن ٿيان ها، مالڪ جي رحمت انهي ڪري ته ملي آهي، انهي سچي سائين به انهي ڪري ته ويو. تنهنجي ڪري. اسان جڏهن هڪ ٻئي جي عزت ڪرڻ، هڪ ٻئي سان پيار ڪرڻ، هڪ ٻئي کي پنهنجو سمجهڻ لڳنداسين ته پوء جيون اسان جو سدائين مهڪندو هلندو. ڇاڪاڻ ته جيتري شڪتي، جيتري طاقت، جيتري عزت حقيقت ۾ اسان ٻين جي گلا ۾ ٻئي کي نيچو ڏيکارڻ ۾ لڳائيندا آهيون، صرف ان جي جڳهه تي ڪنهن کي عزت سان آدر ڏيون ته اسان جي شڪتي به نه ويندي، اسان گلا خور به نه ٿينداسين، اسان پنهنجو وقت به نه وڃائينداسين ۽ ڀاڪر پائڻ سان جيڪا محبت وڌندي اها اسان کي سدائين خوشين سان ٻهڪائيندي رهندي، سدائين جيون جڳمڳائيندو رهندو. سائين جنهن پيار ڀري موقعي تي پاڻ سڀ گڏ ٿيا آهيون، اهو موقعو اسان کي سدائين اوچو رهڻ سيکاري ٿو. سدائين انهي مالڪ جي رحمت کي پائي ڪري سدائين وڌندو ۽ وسندو رهڻ سيکاري ٿو. ۽ انهي مالڪ جي رحمت کي اسان پائينداسين تڏهن جڏهن ان جي وچنن کي، ان جي سنديش کي پنهنجي جيون ۾ آڻينداسين. ۽ انهن کي جيون ۾ تڏهن آڻينداسين جڏهن هر روز ڪجهه وقت ويهي جو نام، ڌيان، سمرن، جاپ ڪنداسين. ڇاڪاڻ ڌيان سان گڻ ايندا، نام سان عمل جي شڪتي ايندي ۽ پوء اسان جو جيون سدائين انهي رحمت سان اڳتي وڌندو هلندو. سائين جي پيار ڀري گهڙين ۾ انهي سچي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو جنهن امنگ، جنهن اتساهه، جنهن پيار سان اسان انهي سچي سائين جي ڏينهن کي ملهائيندا آهيون، ان جي دامن ۾ ايندا آهيون، شل انهي امنگ ۽ اتساهه سان انهن جي وچنن کي، انهن جي سنديش کي، انهن جي جيون کي پنهنجي جيون ۾ اتاريون. جيئن انهي گڻن کي پائي ڪري جيون سدائين جڳمڳائيندو رهي، اسان هت به سکيا رهون، اڳتي به مالڪ جي رحمت سان جڳمڳاٽ رهي، ان جي گود رهي، ان جي آسيس رهي. سواء جي پيار ڀري گهڙين ۾ توهان سڀني ڀائرن، ڀينرن، انهن سڀني سڄڻن جن هن اتسو جو آيوجن ڪيو، ان ۾ ڪنهن قسم جي شيوا ڪئي، شامل ٿيا، سو توهان سڀني کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، ست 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 ست. سچو سترام جن مٿان آهي سائين جن کان آشيرواد ٿيا انهن سڄڻن کي وينتي آ سمي درست ڪري. ادا پلو پايو سڀئي پلو پائي ڪشور ڀائي ايڪ سيڪنڊ. هلو سڀئي گڏجي ڪري شهنشاهه ڏي نهاريو. پهرين ميري صاحب جون 151 سالا جنم معاش جون هٿ جوڙي ٻانهون ٻڌي پهريون شهنشاهه کي واڌايون ڏيو. ڪيئن چوندا واڌايون؟ ادا هيڏو ڏسو ننڍو ٻار آ واڌاين جو آواز وڏو آ ته توهان سڀئي گڏجي ڪري واڌاين جو شهنشاهه کي ڪيئن چوندؤ واڌايون سائين جن سائين جن جي پريوار کي ڪيئن واڌايون ڏيندؤ. پوسٽ پنچار ڪرمپور، ايس ايڇ شيوا منڊل ڪرمپور ۽ ٻيا جيڪي ٻار آيا انهن کي ڪيئن واڌايون ڏيندؤ؟ هڪڙي ڳالهه چئي ڇڏيام، توهان ۾ پيار آهي پون ڀائي، پر جيڪو ٽيون دفعو چوندا ني، پهريون واڌايون مٿي، وري مٿي، وري هيٺ نه لهو، سڀا مٿي. ٽيون دفعو زور سان واڌايون ڏيو، ڪيئن چوندؤ؟ هاڻي سمجهي ويا آهيو. ۽ توهان کي اها خوشخبري ٻڌايانو، سائين جي سواگت ۾ پرارٿنا ڪيون، ان کان بعد ۾ هڪڙو پريمي آ، نالو ٻڌايو رتڪ ڪمار، اهو ائين سائين؟ ها رتڪ ڪمار، اهو به توهان کي هتي ٻيو سائين جي پيار ۾ ننڍن ٻارن ۽ جوانن سائين جي جيوني مان ڪجهه خاڪا پيش ڪندا، جيوني پيش ڪندا، جيڪي اڳيون ويٺا آهيو ڌيان سان جيڪي ڪرسين تي ويٺا آهيو اها ئي ڪرسي آ ڀڳوان توهان کي بخشي ڏي پر قابو ٿي ويهجو اعلان ڪنداسين ان کان پوء توهان کي مان هڪڙي خوشخبري ٻڌائيندم. هاڻي جيڪي اڳيون ويٺا آهيو وچ تي امان ڀيڻ توهان به ڌيان لڳائجو سائين جي ڌيان لڳائي ڪري سڀئي شهنشاهه جو ڌيان لڳائي.